اے ول دل دی تختی تے نہیں لکھدے، لفظ تلیندن۔ مولوی کھڑا اتھائیں، ٹیشن کتھوں دا لائی کھڑا۔ ملو، کہیں ویلے ملاقات کرو۔ آکھے بی بی ملاقات کری؟ آکھے پردے چ ملاقات کری، جے اگر کوئی آوے تاں۔ ایویں ہر کہیں نال کہیں نہیں ٻولیندی۔ بھائی ہر کہیں کول 12,000 گھنݨ کہیں نہیں ویندی۔ لفظ الیندے وے نا، اے جیڑھے سݨݨ والے ٻیٹھے ہوندن، اے وݙے شناسی لوگ ٻیٹھے ہوندن۔ تو تہاݙا ساؤنڈ اوندے ٻئے پاسے تاں نہیں چلݨا چاہیدا۔ ٻئے پاسے چلے نا تے شادیاں شادیاں نہ چلایا۔ تساں ہیل کے وے اݙا ہوندا۔ تہاکوں موت اے ملاں دا گھر نہیں، قلندر دا گھر ہے۔ اے ملاں دا گھر نہیں، قلندر دا گھر ہے۔ اے ملاں دا گھر نہیں، قلندر دا گھر ہے۔ شیخ شمس فرمیسن، پردے وچ دلسوز دا ناواں، گنجاں دے وچ لعل ہوندے ہن۔ شیخ شمس فرمیسن، اللہ پاک نہیں ملدا۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، قبلہ پیر سئیں، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، قبلہ پیر سید احمد رضا شاہ صاحب۔ جݙاں مجرم جرم اقبال کرے، ول ڈھیر گناہ تھی جٹ ویندن، یا قید عمر یا موت سزا، لا کوٹھی سارے پھٹ ویندن۔ پر نہیں طاقت مگر پرواز رکھ۔ کیا بات، بہت خوب۔ اقبال فرمیندن، تساں اپݨے منہ دے وچوں لفظ ٻولے کرو، الائے کرو۔ اور جیڑھے تساں لفظ الیندے وے نا، اے جیڑھے سݨݨ والے ٻیٹھے ہوندن، اے وݙے شناسی لوگ ٻیٹھے ہوندن، اے وݙے پرکھی لوگ ٻیٹھے ہوندن، اے وݙے سوہݨے لوگ ٻیٹھے ہوندن، اے کیمیا گر لوگ ٻیٹھے ہوندن۔ اے لفظ سݨ تے اے ول دل دی تختی تے نہیں لکھدے، لفظ تلیندن۔ مولوی کھڑا اتھائیں، ٹیشن کتھوں دا لائی کھڑا۔ ہیں؟ تاں ول میں کوشش کریساں جتنی دیر تک میں آپ حضرات دی سماعت دے حوالے کھڑاں کہ میں اللہ دا قرآن وی تہاݙی سماعت دے حوالے کراں اور نبی دا فرمان۔ ہݨ ایں بات اتے ہک دفعہ ول اے غور کرو چا، اللہ رب العزت دی ول آواز ݙتی وچ۔ تاں آکھے جیلے ہک دفعہ اساں اشارہ کر ݙیوں نا، ول اونکوں تساں سمجھے کرو۔ تے تہاݙا ساؤنڈ اوندے ٻئے پاسے تاں نہیں چلݨا چاہیدا۔ ٻئے پاسے چلے نا تے شادیاں شادیاں نہ چلایا۔ تساں ہیل کے وے اݙا ہوندا۔ تہاکوں مولویاں دا پتہ ہی کائنی بھئی مولوی کیڑھی سٹیج تے کھڑ تے ٻولݨا چاہیدا۔ مولویاں واسطے بٹن ٻیا ہوندے نے، کنجریاں واسطے بٹن ٻیا۔ سدھی ڳالھ ہے، میں ڳالھ ہی کراں۔ بہت خوب، بہت خوب۔ بھاویں کوئی تقریر تے، بھاویں کوئی رات تے، کیونکہ منبر محمد۔ سبحان اللہ، کیا بات۔ یہی جا ہے۔ رسالت، خلافت۔ ہک دفعہ ول تساں توجہ نال ایں ڳالھ کوں سݨو چا۔ اللہ کریم دی ذات پاک دا مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے جو مقام توں آیت پاک تلاوت کیتی ہے نا، اللہ کریم دی ذات پاک نے اوں آیت پاک دے اندر اپݨے ولیاں دا ذکر، اپݨے پاک لوگیں دا ذکر کیتے۔ تے یاد رکھو، اے جیڑھے اللہ دے ولی ہن نا، اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، انہاں کوں میں خدا دی ذات پاک نے ہݨ پیدا نہیں کیتا۔ متاں کوئی آکھے چا، اے ہݨ آئن، تے سنی آئن، بریلوی آئن، حنفی آئن، چشتی آئن، قادری آئن، سہروردی آئن، نقشبندی آئن، سعیدی آئن، ہارونی آئن، بلاولی آئن، عثمانی آئن، صدیقی آئن، انہاں آ تے ول اتنے ولیاں دا رش پیدا کر چھوڑے۔ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک نے ارشاد فرمایا، فرمایا، ترائے لوگ جیڑھے میں محمد دے وچوں نکلے۔ صحابہ کرام نے عرض کیتا، یا رسول اللہ، ترائے لوگ کیڑھے؟ آقا دی ذات پاک نے فرمایا، ہک میں محمد دی آل ہے، ٻیا امت دے علماء ہن، ٻیا وقت دے اولیاء۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہک دفعہ ول سݨو چا، آقا کریم دی ذات پاک نے فرمایا، ہک آل مصطفیٰ اور ہک علماء امت ہے اور ٻیا اولیاء امت مصطفیٰ۔ سبحان اللہ۔ اتقیاء حضرت سیدہ خاتون جنت بی بی فاطمۃ الزہرا، جیندے وچوں اے ساری آقا دی اولاد اڄ وی ایں دھرتی دے اتے موجود ہے۔ اور جیندی پشت پاک دے وچوں اور جیندی آل مبارک وچوں اڄ وی سادات کرام موجود ہن۔ آپ دی شادی تھئی سیدی حضرت مولا علی مشکل کشا نال، اور خدا دی قدرت ایسی تھئی، حضرت سیدی مولا علی مشکل کشا سئیں کوں اللہ کریم دی ذات پاک نے ایں پاکیزہ بی بی they وچوں ہک بیٹی عطا کیتی آپ نے، جیندا نام رکھا سیدہ زینب۔ آپ کوں اللہ نے ہک ٻئی بیٹی عطا کیتی آپ نے، جیندا نام رکھا سیدہ ام کلثوم۔ آپ دا ہک پتر ڄما جیندا نام آپ نے رکھا امام حسن۔ آپ دا ہک ٻیا پتر ڄما جیندا نام رکھو نے حضرت امام حسین۔ آپ دا ہک ٻیا پتر ڄما، ہی بی بی پاک وچوں آپ نے اوندا نام رکھا حضرت امام محمد محسن۔ حضرت امام محمد محسن بچپن دے اندر آپ اللہ سئیں دے قرب وچ چلے ڳئے۔ حضرت امام حسین وی موجود ہن، حضرت امام حسن وی موجود ہن۔ اور حضرت امام حسن علیہ السلام دی اماں پاک دا نام سیدہ خاتون جنت، اور خاتون جنت بیٹی ہن مصطفیٰ۔ میں سرائیکی اچ آکھاں چا، اے نبی سئیں دے ݙوہترے ہن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سرائیکی سمجھ آ ویسی نا؟ اے نبی سئیں دے ݙوہترے ہن۔ اے کون ݙوہترے ہن؟ حضرت امام حسن علیہ السلام۔ اے نبی دے ݙوہترے ہن۔ آقا دی امت پاک دا ہک وݙا سارا جوان ہے، جیندا ناں صدیق اکبر۔ ملو، کہیں ویلے ملاقات کرو۔ کہ بی بی ملاقات کری، ہاں، کہ پردے چ ملاقات کری، اگر کوئی آوے تاں۔ ایویں ہر کہیں نال کہیں نہیں ٻولیندی۔ بھائی، ہر کہیں کول 12000 گھنݨ کہیں نہیں ویندی۔ اے بابا بیٹھے، بیٹھے وے، رب تہاݙی دے ہتھ رکھے، ہݨ ول منہ چھکا کر کے بولے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ موبائل والی دکان تے ونڄو، چھوہر موبائل والی دکان تے کیا کرے؟ خدا خراب کری، کیا ہے جیڑھا نواں موبائل دا ماڈل گھنݨ آیا کھڑا؟ توں ایندے موبائل دے ماڈل ودا بدلا، ماں تیری لائن وچ لڳ کے 12000 دی ہے۔ تے مر۔ بہت خوب، کیا بات۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں کہ جی ہاں، میں کہ کیا؟ میں کہ پردے بوجھ پا۔ میں کہ چلو، دوڑ پہنچ ڳئے۔ آپ فرمایا، رابعہ بی بی، انہاں کہ جی، فرمایا، میں سوہݨے روٹی کائنی کھانی۔ انہاں کہ ہک گرہ کھانی آں، 1000 رکعت نفل۔ سبحان اللہ۔ کیا بات، کیا بات ہے، کیا بات۔ سبحان اللہ۔ ہک چنگیڑ نہ وٹ ویوڑائی کڈھی ونڄاں۔ تے ہک چھپائی نہ، تے ہک سانڈھا کی، ہک گرہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیونکہ حالی تک چوکھیاں روٹیاں کھادی نو آ کے وے۔ حسن بصری، توں روٹیاں کوں کھڑا رو۔ میݙے کولوں پچھ، حالی تک کتی گرہ کھادی؟ سبحان اللہ۔ کیونکہ چوکھے کھادی، فرمایا صرف ترائے گرہ کھادی۔ کیونکہ 3000 رکعت نماز نفل پڑھی ہے، نہ پچھیا۔ سبحان اللہ۔ آپ نے فرمایا، ول تھک پئی میں۔ آپ فرمایا، ݙینہہ کوں پھیرا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا؟ ݙینہہ کوں پھیرا۔ وہ کہ اتنی عبادت۔ وہ کہ فجر توں علاوہ، ظہر توں علاوہ، عصر توں علاوہ، مغرب توں علاوہ، عشاء توں علاوہ 3000 رکعت۔ سبحان اللہ۔ ہک گرہ کھاساں 1000، ݙو کھاساں 2000، ترے کھاساں 3000، ترے لقمے کھانی آں تے 3000 رکعت نماز نفل پڑھدی ہاں۔ امام حسن بصری ڳالھ سݨی تے اوں اپݨے آپ کوں ترکڑی اچ پاتا تے اندر مفتی کول پچھس، توں مرد تھی تے 500 نہیں پڑھ سڳدا، او رن تھی تے۔ 3000 رکعت نفل۔ پر حالت کیا ہے؟ آپ دے وقت دا ہفت اقلیم سلطنت دا بادشاہ ہئی، جیندا ناں ابراہیم بن ادہم ہئی۔ او آکھے، میں وݙا سارا بادشاہ ہاں، جیلے کعبے ویساں، میݙے کعبے دے ونڄݨ دا انداز ٻیا ہوسی۔ اے جوان ٹر پیا، حسن بصری سرکاری ٹر پئے تے رابعہ بصری ٹر پئی۔ رابعہ بصری، حضرت امام حسن بصری فرمایا، میں 10 قدم چیساں، ول ݙو رکعت نماز نفل پڑھساں، کعبے ویساں۔ حضرت امام ابراہیم بن ادہم سرکار فرمایا، آپ نے فرمایا، میں ݙو قدم چیساں تے ݙو رکعت نماز نفل پڑھساں۔ بی بی رابعہ بصری فرمایا، پیراں دے بھار تاں ہر کوئی ویندے، اساں پاسا نہ چا بدلوں۔ انہاں آکھیا کیا؟ آپ نے فرمایا میں پیٹ دے بل رڑھساں، ݙو پاسے بدلیساں، ݙو رکعت نماز نفل پڑھساں۔ کوئی 8 سالاں بعد پہنچا، کوئی 9 سالاں بعد پہنچا۔ ابراہیم بن ادہم جیلے 9 سالاں دے بعد کعبے وچ ونڄ پہنچا، ونڄ تے ݙٹھوس کعبہ کینا کھڑا۔ سبحان اللہ۔ اے وچوں آواز آئی، اے مردا، میݙے گھر وچ کھڑ تے مغموم کیوں ہے، مونجھا کیوں ہے، پریشان کیوں ہے؟ آپ نے فرمایا تیرے گھر وچ آیاں تے تیرے گھر دا گھر کائنی کھڑا۔ آپ نے فرمایا توں مرد تھی تے پیراں دے بھار آئیں۔ میݙی ہک بندی آندی پئی ہے جیڑھی ڈھڈ دے بھار رڑھدی آندی ہے۔ تساں سارے مرد کعبے کوں ݙیکھݨ آئے وے، میں کعبے کوں آکھے۔ کیا بات ہے حضور۔